لاعب دولي ملاك يغلبوا الرئيس الله يرحمه بومدين لام عليهم، قال لهم ايش ما اختار القضية دي، قالوا سويسي قالوا دي راه سخون الحال وكذا، ولاه قالوا لهم دوكا المسخون فيه لا الرمل وفيه العقال. الله يرحمهم الكل. الله يرحمهم. ولاش اللي هداوه له التريكو ذاك ولا؟ هذا.